السلام علیکم جی، کیا حال ہے؟ امید ہے سارے ٹھیک ہوسو۔ جی میکوں سنڄاݨدے وے، میں ملک سجاد تے تساں یوٹیوب چینل ݙیہدے پئے سجو دا ولاگ۔ اڄ دا نواں تے مزیدار ولاگ کریندے پئے شروع۔ تے انشاءاللہ چینل جلدی مار کے سبسکرائب، شروع کریندے مزیدار ویڈیو، کیونکہ مزیدار نواں ولاگ شروع پیا کرینا۔ انشاءاللہ چینل سبسکرائب کرݨا ہے تے ویڈیو لائک فالو ضرور کرݨا ہے تے کمنٹ وچ لازمی رائے ݙیوݨی ہے، ضرور سپورٹ کرݨی ہے تے چینل سبسکرائب کرو تاکہ میں نواں مزیدار ولاگ شروع کراں۔ Okay, subscribe my channel. Viewer, تہانوں میں چیک کراندا پیاں اپݨیاں پیاریاں پیاریاں کیوٹ کیوٹ بھیݙاں، کیونکہ میں نویاں گھن گھدیاں ہن، او وی پیاریاں تے خوبصورت ہن پیاں۔ ماشاءاللہ بڑی خوشی تھئی ہے۔ جیویں جیویں میرے کول پیسہ آندا پیا ہے، میں انہاں نوں گھندا پیاں۔ جیویں جیویں یوٹیوب توں ارننگ تھیسی، نال نال ایہو کاروبار شروع پیا کریندا۔ چیک کرو، ماشاءاللہ، ماشاءاللہ، اے ݙیکھو، چیک کرو، ٻہوں ہی پیاریاں تے کیوٹ کیوٹ ہن پیاں۔ چیک کرو، ݙو گھدیاں میں، 70,000 روپیہ بھرم، ہݨ محنت کریساں انشاءاللہ۔ تسیں لازمی سپورٹ کرݨی ہے۔ مینوں انہاں چیزاں دا بڑا شوق ہے، کیونکہ اللہ پاک انہاں دے وچ بڑی برکت پائی ہوئی ہے۔ انہاں دے ݙودھ نال ہی بڑی طاقت ہے پئی، ماشاءاللہ۔ اے چیک کرو، ہائے ہائے، کیا بات ہے بھائی، کیا بات ہے، بڑی خوشی محسوس تھیندی پئی۔ چیک کرو بھائی، چیک کرو۔ اوکے، تینوں خوشی ہوندی پئی، نہیں ہوندی پئی بھیݙاں دی؟ کوئی نہیں۔ کیوں؟ اے اصل میں نال ناراض تھی کھڑی ہے نا ویور، کیونکہ نا اس میرا موبائل پھکایا تے میں وتی بے عزتی لائی ہے چا۔ اے ناراض تھی کھڑی؟ ہاں۔ کیوں؟ کیوں ناراض ہے؟ ݙسا صحیح۔ میرے ناراض نہ تھی کر، تینوں 10 روپے نہ ݙیساں۔ 10 روپے ہونڈ میں ݙیہاں ہر گھنسیں۔ ہیں؟ اچھا، بھیݙاں دے نال کھڑو، تیرا فوٹو بݨاوݨا لا اتھے سامݨے۔ کیونکہ بھیݙاں ٻہوں پیاریاں ہن، خوبصورت ہن پیاں، چیک کر۔ بھیݙاں تینوں پیاریاں لڳدیاں ہن، ہݨ ݙسا۔ ہاں۔ لڳدیاں ہن نا؟ سوہݨیاں ہن؟ ہاں۔ Cute cute. ہائے، کیا بات، کیا خوبصورتی ہے۔ اڄ ماشاءاللہ ٻہوں دل خوشی نال بھرا ودے۔ تے تساں ݙسݨا لازمی کمنٹ وچ۔ اڄ دا ولاگ کریندے پئے تھاں اینڈ۔ چینل مار کے سبسکرائب، کیونکہ نویں ولاگ ݙیکھ سڳو، بیل آئیکن نوں لازمی دبا ݙیوݨے۔ انشاءاللہ تہاݙا بھرا تہاݙے نویں نویں ریویو چیک کریسی۔ مال مویشی دا تسیں شوق رکھو، تسیں گھنو رکھو، بڑی اللہ پاک نے برکت پائی ہوئی ہے اس دے وچ۔ سرائیکی ولاگ کلچر پروموٹ کریساں انشاءاللہ۔ تے چینل نوں لازمی سبسکرائب کرݨا نہیں بھلݨا، تے بھائی دی سپورٹ کرݨی ہے۔ باقی لو you ہو ڳیا، محبت دا یاد رکھݨے۔ اللہ حافظ۔